Coucou les filles, je vous ai ramené encore une fois une super bonne promo et un super bon plan chez la bijouterie Gold Oudaoud. Misat واعرين jusqu'à moins 50% sur tous les bijoux en diamant, en pierres précieuses. ميزات واعرين ديال الالماس وديال الاحجار الكريمه كيف ما كتشوفوا هنايا عنده واحد الخاتم غزال بامغود افيك كله سيرتي ديامون. فن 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 حويلقات حتى هما شو كيفاش كيبريو عاطي العين غزالين تبارك الله. Vous verrez que sur la majorité des photos, là, كاينين les prix et vous verrez et vous constaterez pour les personnes اللي تيفهموا شويه في les diamants بان les prix ils sont vraiment cassés. كما درت لكم في لافيش في الاولى اللي كاينه في الفيديو. Il y a des promotions jusqu'à moins 50% jusqu'à la fin du mois de décembre et donc jusqu'à la fin de l'année 2021. Donc البنات اللي عندها شي خطيب اللي عندها شي راجل دابا تمشي تطير تقول ليه والو كاينين دي برومو تاخذ ليها une belle bague de fiançailles ou de mariage, une alliance ou une demi-alliance en diamant هكا pour tous les jours اللي تبقى لها في يدها وتبان وتعطي العين وتجي زويونه. Surtout que vous verrez de toute façon sur toutes les photos. انا ما غاديش نبقى نهضر ونصد عليكم راسكم. Je vais vous laisser regarder, contempler pour bien vous concentrer. كاينين des bagues qui sont à 5000 dirhams, 6000 dirhams, il y en a même une que j'avais repérée qui était à 3500 dirhams. Et كلهم avec des diamants de différents calibres et différentes catégories. كاين الحجيرات الصغيورين، كاين اللي بغاو الحجر كبار، كاين الحجر بيض، كاينين لي زيمرود، كاين لي روبي. فوالا دونك شوفوا هذا الانسامبل كيحمق ديال ميسيكا غزال. Très très beau. هذا pour tous les jours ولا avec une petite tenue ولا en soirée. Passe partout. Franchement, زعما الواحد واخا يحط فيه فلوسو مي كيبقى شوفوا لو براسلي كيفاش يبان في اليد غزال. Les boucles d'oreilles aussi, elles sont pas très over comme on dit ولا هذا. Elles restent quand même assez discrètes. تقدر تلبسهم واخا بوغ خريجه ولا بوغ tous les jours pour le travail. هاد لا غورميت حتى هي غزاله. انا غنحاول نوريكم لي بري. راه ردوا البال مع لي بتيت زيتيكيت راه تيبان لو بري في لي بيتيت زيتيكيت. هادي سي اون ريفيير. شوفوا شحال غزاله. Très très belle. Et le prix 42 000 dirhams. Voilà, 42 000 dirhams. شوفوا لي هاد لا باغ عاود. الناس اللي qui peuvent se permettre qui ont زعما des budgets autant investir sur une belle bague اللي غتبقى باينه لك في يدك دائما احسن من ديك قوه القلاله اي قوه لي تروك كي سون زعما اللي ما باينينش. اللهم on investit dans une belle bague اللي عاطيه العين وغزاله et surtout classe. Il y en a vraiment pour tous les goûts. كاين اللي باينين ou vraiment qui sortent de l'ordinaire ou كاين des bagues de fiançailles ou là de mariage, des alliances, des demi-alliances qui sont vraiment très discrètes ou زويونين ou les prix ديالهم vraiment très abordables. كما قلت لكم vous verrez sur la fin de la vidéo بزاف ديال les alliances, des demi-alliances, des marguerites qui sont à 4500, 5000, 6000, 7000, 8000 dirhams, 9000 dirhams. Alors que normalement le prix ديالهم راه au minimum كتكون واحد 20000 30000 pour vraiment les petites bagues. العساك هادشي الكبير هذا اللي حتى هو كيطيح فريمون في الثمن اي زايد عليه. وداود دايرين اون بروموسيون هاد لا فان داني. تري جولي هادي حتى هي 14000 dirhams. Elle fait presque 9 grammes. وعاد ديك الساعات راه vous pouvez l'appeler, vous avez ses coordonnées كتشوفوا لي لايف اللي كيدير. انا جبت لكم هادو هميزات ديال في اي بي ديال لي كليونط في اي بي قبل ما يتحطوا في لو لايف. اللي بغات تزرب على شي ارتيكل شوفوا هذا ب 11000 درهم. هذا كان عنده لا غورميت ديالو تباعت لا غورميت وبقات غير لا باغ. اون غورميت افيك دي بتيت بيير بلو غزالين. سعدات اللي خداتها. Elle est vraiment très jolie mais c'est dommage كون غير دات لا باغ معاها حتى هي. المهم البنات انا ما بغيتكمش تخلعوا، بديت لكم داكشي الكبير وانا غادا لكم لداكشي
صغيور اللي كيبغيو داكشي فريمون ديسكري صغيور بوتي بودجي اوسي. وداكشي الكبير درت لكم هو الاول باسكو فريمون لي زارتيكل كاين دي بيس كي سون مانيفيك، ما كانش زعما ما يمكنليش نخبيهم عليكم، كان لابد نوريهم لكم تشوفوهم تاخذوا اون ايدي que ce soit sur les modèles sur les prix. وابري نوريكم لي زارتيكل qui sont moins importants ولا moins imposants on va dire واللي كيجيو خفافين في اليد. هانتوما شوفوا 7500 درهم حجيره وحده فنه كتبري. هذا ما تحتاجش دير بزاف ديال لي بيجو، خويتما بحال هكا وحيده في اليد تتبانوا من بعيد باينه لا كاليتي وباين لا فالور ديالها. هادي une petite chaîne حتى هي ب 4000 درهم très sympa. هادي elle est à 6500 وديك الحجيره اللي فيها راه من لي بيير دو كولتور حتى هما، راه زعما سي فري بيير ماشي يسحب لكم شي عقيقه ولا شي حاجه. هادي elle est à 9000 غزاله حتى هي، لو ديامون ديالها كبيبر باين. هادي un peu différente حجيره كبيبره في الوسط و دي petits éclats de diamant autour بحال لو براسلي. كما قلت لكم حتى هادي راه سي اون فري بيير دو كولتور ماشي يسحب لكم شي عقيقه عاديه ولا شي حاجه. دونك ديجا سا اون غراند فالور. عاد زيد لو سيرتيان ديامون. في الاول شفنا ديك لا ريفيير اور جون، هادي اور بلون. هادي زوينه discrète. هانتوما شوفوا هذه حتى هي 6000 درهم. غير اللي ما بغاش يلبس الديامون يلا البنات زعموا. هذه وحده اخرى 6500. في القياس ما تخافوش باسكو راه كيقدر عاود لكم القياس ديالكم على قد صبعكم. لو بلوز امبورطون سي لا بيير اللي كاينه. هذه اللي ان بو بلو غراند 7500، هذه ب 6500. كما قلت لكم كاين دي بري ابوردابل اللي ما كانش حلم تلبس الديامون، كان كيجيها لو بري ديالو غالي بزاف وما تقدرش تشري اون باك ب 30000 درهم ولا ب 25000 درهم. ها هما دي بتيت بيير غزالين 4500. regardez vraiment très abordable. هادي ستيل اخر عاوتاني 6000 درهم فهمنا 3500. سي با شير دو تو فريمون زعما راه غير اللي ما بغاش يشري. المهم جو فو رابيل راه سي اون بروموسيون سور دي زارتيكل هميزات ديال لي ديامون ديال لي بيير بريسيوز الالماس والاحجار الكريمه jusqu'à moins 50% sur les articles ديال وداود. N'hésitez pas à le contacter par téléphone. Je vais vous laisser ses coordonnées en barre d'infos ou là quelque part sur la vidéo. Et de toute façon, il sera tagué sur la vidéo. La page YouTube ديالهم اللي تيكونوا فيها les live et تيكونوا فيها les coordonnées. Waouh, magnifique. Franchement, elles sont toutes belles. Après, ça dépend vraiment des goûts ديال كل وحده، مي وحده كتحنت في الاخرى فريمون كلهم كيحمقوا. انا بدا عجبوني كاملين حتى هذه حمقاتني. une demi alliance غزاله. Et voilà, écoutez, j'espère que ça vous a plu. غنبقى ديما نجيب لكم au moins une fois par semaine الهميزات ديال لا بيجوتري. Et voilà, اللي ما شريت نزه. سلامه.